ਸ਼ਾਂਤ ਖੋਖਰ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਅਗਰ ਤਵੱਜੋ ਅਸੀਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਚੰਦ ਜੁਮਲੇ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਅੱਜ ਤੈ ਹਲੀਮਾ ਕੋ ਨਾਤਾਂ ਦਾ ਮੌਜੂ ਬਣਾਏ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਕੋ ਚੈਂਦੀ ਖਿੜੇ ਦੀ ਰਹੀ ਤੈ ਹਲੀਮਾ ਕੋ ਨਾਤਾਂ ਦਾ ਮੌਜੂ ਬਣਾਏ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਕੋ ਚੈਂਦੀ ਖਿੜੇ ਦੀ ਰਹੀ ਤੈ ਉਹ ਜੁਗਤੀ ਕੋ ਵੀ ਮੁਹਤਰਮ ਸਮਝਿਆ کیونکہ سونے قدم نہ چویندی رہی دست بستہ گزارش کریندا پیاں کیونکہ اے نسبتاں ہن محمد دیاں دست بستہ گزارش کریندا پیاں کیونکہ اے نسبتاں ہن محمد دیاں تے اڈاچی دے وچ قصیدے پڑھے جڑی داچی محمد کو چویندی رہی تے اڈاچی دے وچ قصیدے پڑھے جڑی داچی محمد کو چویندی رہی اگلی گل تے غور کرائے زوار سے مدن بے اصولی دی حد تے زوارے دسا بے اصولی دی قبلہ بے اصولی دی حد تے زوارے دسا کیڑی چنگی نبی نال کیتی بدائیں تے کڈا چی تے احسان یادن مگر جڑے عمران کیتن او پیتی بس دعا امام زمانہ لیکن اس تو پہلے صرف دو منٹ اے جڑی ماتمی سنگت ہے نا جی اے دعا ہے اے ماتم اس سین دی جڑی باپے دے دربار تو خالی بن ساری کوئی او خوشیاں کوئی نہیں کہ جے دے وچ ذکر حسین نہ ہوے اصل جی دے وی ہنا واسطے ہیں قبلہ بزرگ آہدے ہیں نا مری بھی حسین حسین کریں دیے اٹھی جے علی علی کریں دے اے ساری شادیاں سارے اے فوت کیاں کوئی سارے دنیا تے مانی نہیں رکھتے نہ صرف حسین دا ہوئے بی بی جدا بابے دے دربار جو خالی ولی ہے نا آ بیٹھی ہے عزاداروں بابے دی قبر دے ہوتے رو کے آدھی بابا تیرے بعد میں دربار گئی ہوں نبی دی قبر ہے لیے ہیں بچڑا اے دسا تو جو رونی ہے کیا کرسیاں کہیں نہیں دیتی ہیں جتنے قبلہ پھر نبی شاہ صاحب قبلہ جتنے بھی شاہ صاحب اے ذرا ایک میں امتی عالم دین دا ایک جملہ پڑھنا چاہنا او ادن سادات جتنے بھی ہونا اگر کی تھائی بجو نہ سید تو علی قدر نہ تھی وینا دل چ ناراض نہ تھے کرو جو ایا گالی بی بی دے دل چائی جو جیندا بابا اٹھی کے تعظیم کریندا اون دی امت وی احترام کرے سی کئی ہائی تک ملا سر دیوال سیاہن ولیے تے سب کی دھی آدی ضعیفا مصلا چھوڑ میری ماں دا مصلا بی بی آدی بچڑا سنجان میں تیری سکی ماں ہاں بابے دی قبر تے آ کے وین کر کے آدی بابا کہیں نہیں پر جایا اڑ تائیں گئے بھولتا ہے داؤ فرمانے میں کو رومن بھی نہیں دین دے ہیں تیرے کلمہ گو رب جانے رو کے آدھی بابا اے آدھن ساکو بے آرام کریں دی ہے جھن کہندن مسلمانے تا ہی کبر تیری دے آن دی ہاں دکھ روز نسان دے گانے عزدار اٹھور گئی یا دکھیا سین آدھ رات دویلے جناب علی فرمیندن بھیڑ فضا میرے سجن آئین آواز آئی ہر کوئی آئی ہی کو حسین نہیں آیا کفن دے بند کھلے نواز آئی آو میرے کربلا دا غریب امت بھی ازادار جت بھی گیا کرنا کیا کر میں کسے مجلس دے بینا چھے میں آقا فرمیندن اے آکھیا کر میں حسین دی زواری تے بھی ہوئے عزدار و امام حسین جڑا مادی میت تے آئین رو کے آدھن بابا ایک لحظہ باہر لگے بھنجو پوچھ دن امام کیا وجہ ہے میں جب اچڑا فرمیندن بابا او لاش تے آمنا چاہتی ہے ایہا گالتا دل کو کھان دیئے تا
میں ملتمسا سارے اپنی جگہ تو کھڑے ہو جاؤ امام زمانہ نو پکارو اللہم کل ولی کال حجت بن الحسن صلوات کا علیہ وعلا صدقہ تمام آتمیان نواخان عزاداران بانیان